तुम में से बेहतरीन शख्स वो है जो कुरान सीखे और दूसरों को सिखाए। सूरह कुरैश मक्किया, सूरह कुरैश मक्किया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। लिलाफि, लिलाफि, लिलाफि लिलाफि। कुरैश, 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 कुरैश। लिलाफि कुरैश, लिलाफि कुरैश, लिलाफि कुरैश, लिलाफि कुरैश। इलाफिहिम, इलाफिहिम, इलाफिहिम इलाफिहिम। रिह्लतश्शिताइ, रिह्लतश्शिताइ, रिह्लतश्शिताइ रिह्लतश्शिताइ। والصيف، والصيف، والصيف والصيف. إيلافهم رحلة الشتاء والصيف، إيلافهم رحلة الشتاء والصيف. إيلافهم رحلة الشتاء والصيف، إيلافهم رحلة الشتاء والصيف. فليعبدوا، فليعبدوا، فليعبدوا فليعبدوا رب رب هذا البيت، هذا البيت، هذا البيت. هذا البيت. فليعبدوا رب هذا البيت، فليعبدوا رب هذا البيت. فليعبدوا رب هذا البيت. فليعبدوا رب هذا البيت. الذي أطعمهم، الذي أطعمهم، الذي أطعمهم الذي أطعمهم من جوع، من جوع، من جوع، من جوع. وآمنهم، وآمنهم، وآمنهم وآمنهم من خوف، من خوف، من خوف. من خوف. الذي أطعمهم من جوع، الذي أطعمهم من جوع، من جوع. من جوع.
الذي أطعمهم من جوع الذي أطعمهم من جوع وآمنهم من خوف وآمنهم من خوف وآمنهم من خوف وآمنهم من خوف صدق الله العظيم صدق الله